دا پیغمبر علیہ الصلات والسلام دا صحابی عمر رضی اللہ عنہ ہوتا نبی علیہ السلام فرمائل چیز تا تکل کل گورم نستا پا چہرے کی دی موسیٰ علیہ الصلات والسلام چہرے انور گورم اے عمر ابن الخطاب دا سوجدام سردار کونین تی تپوس کئی اے عمر ابن الخطاب ستا پسترگو کی اللہ رب العالمین آغا سر اچھو لے دیں ستا پمخ کی اللہ رب العالمین آغا جاہو جلال اچھو لے دیں دا کم یو عمل کی چھ اللہ تگران دیں وے فرمائن فدا کابی و امی یا رسول اللہ زیو دا سے عمل نکو ما زما یو عمل دے حق دا دے چپتا باندے روزانہ اے دا اللہ حبیبا پزرون تعداد دی درو شریف ویمان سردار کونین فرمائی اللہ رب العالمین با زما امتیانو کی سکسان دی یوسف علیہ السلام و سلام پشان باندے خیسترا پاسے یوسف علیہ السلام دیر حسین و جمیل لے دیر حسین و جمیل لے اے غلام چرا اوچھت کو اسویلی ازنانو بیسویلی ما هادا الا بشرن دا خو نده بشر نده مگر ملکون کریم ده دا خو دا چر تو بشر ده خوزویلی دا سره نده بشر نده دا خو ملک دا او چا چا دو کوئی نرا اوچت کرو او یا رسی با دا سی غلام لاس تراغی چه زمان تولا قافلی دشفی منور کرا خوصن اللہ یوسف علیہ السلام بانی انتہا کرد دا نو نبی علیہ السلام فرمائی زما امتیانو کی با سو امتیان دی یوسف علیہ السلام پشان دی خیستوی عمر رضی اللہ عنہ مبارک تی تپوس کی اید اللہ حبیبا دا بکمیو انسانی چی دی یوسف علیہ السلام حسن ورط اللہ ورکنیوی ورط او فرمائل اے عمر ابن الخطابا آواز با اللہ دی داود علیہ السلام ورکنیوی حسن با اللہ دی یوسف علیہ السلام ورکنیوی او اے عمر ابن الخطاب قط او اقامت بوتا رب العالمین دا آدم علیہ السلام ورکنیوی دا گیر حسن او جمال با اللہ ورطا دا ابراہیم خلیل اللہ ورکنیوی عمر رضی اللہ تعالی عنہ پجراشو اے دا اللہ حبیبا دا کمیو عمل دے چستا امتی بے کی ماتے اخایا چیزی شروع کما ورطوی اے عمر ابن الخطاب اگا عمل لن بیدا دے چپا ما باندی کسر سر درو شریف آیا دویم عمل اگا دے چید داود علیہ السلام آواز بئی حسن بن یوسف علیہ السلام اللہ ورکی چپا ما درو دیر سو گوئی او آواز با اللہ رب العالمین داود علیہ السلام ورکی داود علیہ السلام آواز داؤں چکل بے زبور لستلو ہوا کی با مرغان رالل انسانان با بیہوش پراتو کسی آواز اللہ ورکڑو آواز بدا غی محبوبا دا آواز آگی تے چورکی پا کم عمل باندے ویدی با زمان دا امت علماء سر دیر مین ساتی علماء سر با مین ساتو قطو قامت پور تا اللہ دا موسیٰ کلیم اللہ ورکی یا رب کریما چی دا موسیٰ علیہ السلام قطو قامت ورکے او گیر دا خلیل اللہ ورکے یا اللہ دا کم کم عملون دی نبی علیہ السلام تاوی محبوبا تاو فرمائل ہوئی چھ دا موسیٰ علیہ السلام قد اقامت ورطا ورکی دے با دخپلو گواندینو سر خسلوک کئی خسلوک با کو انشاءاللہ کا پا مظلوم با رحم کو دا ظالم با مخنیسو انشاءاللہ کدا قتم پکاروی او محبوبا دا ابراہیم خلیل اللہ دیر حسین او جمیل گیر دا اللہ رب العالمین وزاری پرشتو تاوی دا پزمکا چکم کس روان دے دا سپنگیر اتا سے پیجن ای آو یا اللہ منگے پیجنو سا خلیل دے کنا اللہ رب العالمینو فرمائل آو زما دی خلیل باندے زما سلام ویا او زما خلیل تا ویا چی تپچا سلام وی وو ریرونو پرشتی را علی تپوس کی اید اللہ خلیلان اللہ پتا سلام وائی ابراہیم علیہ السلام پا سجدہ باندی پریوت لو وی جڑلا اے پرشتو ابراہیم باندی اللہ رب العالمین سلام وائی دادا رب العالمین احسان دے
ورتوی اے خلیلا اللہ وی تپوسی او کا سپچا باندی سلام وائی ترا تخفل کسانو خایا ابراہیم علیہ الصلوۃ والسلام فرمائل زپا اگی چا باندی سلام وائی ما چھ سوک دا اللہ رب العالمین کورونا او مدرسی جوڑائی سوک چھ دا اللہ ابراہیم علیہ السلام دے چاکور جوڑ کرے اٹھولوئے اٹھولوئے دے چاکور دا اللہ جل جلالہ کورے جوڑ کرے نسیوے لی ربنا تقبل منا انکا اٹھولوئے انکا انت السمیع العلیم یا اللہ تو زمان عمل ما خوب ہو اللہ تی قبول کا زمان او زمان دے دیخ کلی بچی اسماعیل زبیح اللہ نا علیہ السلام نو اللہ بورتا گیرا دمخ قوارا دے ابراہیم خلیل اللہ ورکی نو اے پرشتو رب تا او فرمایا زمان سلام دا آخر زمان پیغمبر پا اگا امتیانو باندے چھ سوک جماعتو ناو مدرسے جوڑائی دارونو زد فساد دے خوا مدرسے او جماعتو نا زد فساد دے پرون زمانگا دا طالبانو دا سربندی وا ما تا مرگرو ویلی الانو ناو سنگا او روٹے او دیگو ناو پا خودا بکو مال چدا سے چل لے چھ دا دن بخلق باندے نا سخت ہو دا خود دی قوم بچین دی دی الحمدللہ حافظان شو یہ نازی رعول استا یہ قید اویلا دا خوشحالی با دی خپلو والدینو تا پریدو چھ سنگی انمان زی غس دی انمان زی من پرون اعلانو کم معزز تاسی باندے زیر کم خوشحابری در تاورم پرون توٹل بدی جماعت کی زمان بخپل خیر سر تقریبا سا سل پوری کسان بنا برابری دل دا ما شمانو نا علاوہ پنزوز پوری کسان بو ما اعلانو کمالی ورونو دی جماعت دا دیار لستن سریع ضرورت تے چھ منگ پدے باندی دا سے او حال جوڑ کو چھ زمانگ دل تکم بچان سبق ہوئی چھ دیو ٹولو سسٹم منگ مدرسی دکو دا خیر سر اعلان میں اوکو مالی دیار لستن سریع پکار دا نو الحمدللہ یو اور بلتا نلی دل چھ گوڑا آگا پاسی کا نپاسی گی آر یو پک پلزے پاسی دلو نہٹن سریع پرون برابر شد تولو الحمدللہ نہٹن سریع دا پرون برابر شد دیکھیں زمادیر و محترم و مشارانو ریا باندے نویم گرے رونو نا قسم پخوے واللہ باللہ دیکھ ریا نرازی مدرسہ جوڑا اولو کہ کارا چاندہ ورکول دیکھ ریا نرازی ریا پا اگا عمل کے رازی چی ستازر ریا گواری او کستازر دا گواری چی ما دمرا اکل چی زما دا بلور دمرا اکی او کتاسی ویچ مولی سب دی چاندونم خلاص کا که خپل دی سشل کی گی نرونو ماتم اگا درک معلوم دے اگی سر بزم دا گو گو جانگوم دلتا ناو دلتا ایسا خبر ہونا دا جائز خودی نو یا دلتا ہو یا دلتا ہو معامل دا خیر دے دمرا با پینو گنانگارے گم بے بزم دا سو کم گوارے بے جتا سنگو یا غسی بیدلہ جوڑا کر و تاسی با قیمت کی بیسا ہوئی چھ منگا خوزان لکور جوڑ کرے و آو بچیل آت بچی غم خورا سر پرید بچے سکے و امیہی و ابیہی و صاحبتی و بنی لکل امر ام منہم یوم ایدن شعن یغنی آگی تا سوچ گوا اے زوی تا با پلا روازو کی زویا سلنے کو کے لسنے کئی کمی دی بچی آراشان ستا آتیا کمی دی شلنے کئی در سر دی و بچی تاسم جہنم تروانی دغا لستی نراک ورطبوی اے پلار اخفل کار کوان یوم در تدر کولے نشما چی جہنم تزم اسم روانی ما لورتب مور آوازو کی اے گرانی لوری تراش لسنی کئی راک زمور اخفل کار کوان صحیح شو یاد ساتی دغی ورز باندی بمنگو تاسی یا وڑو کے معشوم دو وگن اونی سو اے بچوڑیا تا دبل زین راغلی تا قرآن زکولو ذرا عالم دبل زین مولا نصب اعلانو کچھ مدرسی دا پانا دمرا ضرورت تے زمان دو اسی سنکی دل خماوی علیہ الہ العالمین یو بورد سی مٹو اللہ زمان قبول کا طالب آگئی جے کی تم ناسوی خواہ پلارت ادھرے گا اول ددیش سفارش کم دا جنت تا اللہ باندے رسوم بے بدستانم بری پا یو بورے بدے طالب جنت تبوزی نو زوی خوشو کو دا طالب خوشو جواب را گئی طالب خوشو مانا نو رازوی چھتے طالبانو پلاران شروع حانی طالبانو سر تاونو کو ریا باندے نویم الحمدللہ سم الحمدللہ زمونگا تولو خپلو وس مطابق چا یوٹن امان اللہ زمان دا ماما زوی اغوی یوٹن امان اللہ زمان دا ترزوی
Abdul Wali Aguyotan Omanala, Numuna Kuriru Takriban, Zamungam or Zamamashur Muhtaram, Ajiseb Nurajan, Ari Dotana Omanala, Muhtaramu, Dayo Salarawanak, Manganachism Buki Mahubale Salatu was Salamta, Dasi Dasi or Shever around the Kumalia, Sulla, Stapamadi Luya Sanatu, Allah Yotan Saria, Madhulzana Uman Lamadu Khurai, the Sawab, Sardari Kaunenta Urasawa. Mahbule salatu wa salam pumadir lo yahsanati. Mahbule salam pumadir lo yahsanati. Wallah billah. Pumaji sumra di dumra paicham nadi. Qasam po khudai che pumaji sumra da mahbub. Ihsanati ke pabal mula bandi. Za qasam sarawem.